بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نی خوبصورت ویڈیو نا کرنے آں آغاز۔ جیسا کہ تساں ویڈیو نا ٹائٹل، تھمبنیل تکی سمجھی تے گئے ہو کہ ساڑی ویڈیو کس طریقے نی۔ بالکل جناب، کافی دن گزری چکے، کافی دن، یقین کرو کہ 3 ویک سوں زیادہ ٹائم ہوئی گیا، کوئی ویڈیو نہ بنائی سکے آں، نہ اپلوڈ کری سکے آں۔ اور نہ بنانے نی وجہ کہہ سی؟ او یہی سی کہ اک تے اتنی زیادہ مصروفیات سن، دوسرا اپروں صحت خراب رہی ہے، تے جیڑی کوئی ٹائم صحت ٹھیک سی تے او گھراں نے کماں وچ اتنا بزی کہ ٹائم ہی کوئی نہیں، نہ ویڈیو بنانے نا تے نہ لانے نا۔ اس وجہ سوں ہن تھوڑا جا ایزی ہویا تے میں آخیا کافی بھیناں بھرا پچھنے ہن سپیشلی، ظاہری گل ہے جیڑے اساں پیار کرنے آلے انہاں کی اساں نی فکر ہونی، سو تھوڑی ویڈیو بھی بنانے آں، اپنے بارے وچ بھی دسنے آں۔ اور کافی زیادہ بندے پچھنے سن کہ جیڑا تساں گھرا نا کم شروع کریا سی، تساں نہ دسیا نہ بایا، او کتھے پجیا، کتھے نہیں پجیا۔ سو اج نے ولاگ نے اندر کافی کچھ تساں دسنے آلا۔ اس مارے جتنے بھیناں بھرا اساں نے چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کری کنو، ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولیا اور لاسٹ تک لازمی تکے، انشاءاللہ ویڈیو نے اندر بہت کچھ تساں ملنے آلا۔ جیڑا لاسٹ ویڈیو اساں اپنے یوٹیوب جیڑا چینل ہے کے وی فیملی، اس نے پر اساں اپلوڈ کیتی سی 19 اکتوبر کی، اور اج ہے 9 نومبر، دن ہے اتوار نا، اور ماشاءاللہ یقین کرو مہینے نے سے لگ بھگ ٹائم سمجھی نو ہونے آلا، اور موسم بھی ہن کافی چینج ہوئی چکیا ہے، سردی جیڑی ہے نا او ہوئی گئی ہے۔ صبح نے ٹائم اور شام نے ٹائم کافی زیادہ سردی ہونی، بالخصوص اگر رات نے ٹائم تساں باہر نکلے ہو نا، کافی زیادہ سردی لگنی۔ پچھے بیرے نا سیزن گزریا، او ختم ہوئے، کٹن ہوئے، کلیئر ہوئے۔ ہن اس ٹائم تساں تکی سکنے ہو کہ جیڑیاں کنکاں ہوئیاں نا، او وی رڑی چکیاں اور ماشاءاللہ کافی زیادہ جیڑیاں نا بڑیاں وی ہوئیاں وا۔ اس سائیڈ پر اگر تساں میں موسم نی دسنا چلاں تاں موسم اے تہاڑے کلیئر ہے۔ کافی دن ہوئی چکے بارش کو نہیں ہوئی۔ لاسٹ جیڑی بارش ہوئی سی او ہوئی سی 4 کے 5 تاریخ تو بعد، بس کوئی ہلکی جی جیڑا نا کنی منی ہوئی ہے، پر زیادہ بارش کو نہیں ہوئی۔ تے باقی کنکاں شنکاں جیڑیاں سیاں او ماشاءاللہ رڑی چکیاں، اساں وی راہی اڑیاں سن۔ اس سائیڈ پر تکی سکنے ہو ماشاءاللہ بڑی سوہنی کنک جیڑی ہے نا ہوئی وی ہے۔ اساں تاں اس نے وچ پانی لایا ہے سارے نے سارے، اس پوری مکمل باڑیاں چ پانی لایا ہے۔ ہن جیڑا اس نے پانی نے جیڑی پہلا پانی سا او اساں مکمل کری چکے ہاں۔ تے باقی اس سائیڈ اپر وی پیپ شیپ لائے ہوئے اساں، سو یہ پورا جیڑا نا اساں پانی لایا تاکہ یہ جلدی گروتھ کری جائے۔ تے جیڑے اے پچھلے دن گزرے نا، یقین کرو، جیڑے تقریباً 22، 23، 24 روز جیڑے وی ہوئی گئے، انہاں دناں وچ ماشاءاللہ گھراں نا کم جیڑا او وی بہت زیادہ ہویا ہے، اور اپنے جتنے وی کم سن او کیتے، وچ صحت وی خراب رہی، پھر کوئی فیملی اساں نی باہر سوں پاکستان آئی سی، انہاں کی کافی زیادہ ٹائم دیتا، سو کافی مطلب بزی، بزی، بزی رہے ہاں۔ تے نال نال اپنی کوشش کیتی کہ اپنے کم جیڑے نا سارے کی جلد از جلد مکائی کناں کہ اگے پھر موسم زیادہ سردیاں آلا اچھنا جانا، تے کوشش اے سی کہ اساں جلد از جلد مکاں۔ اج ہے 9 نومبر اور کل سی 8 نومبر۔ کل نا جیڑا دن سی او بہت ہی سپیشل دن سی، کیونکہ کل سی اساں نے بچے محمد عیسیٰ نی برتھ ڈے۔ ماشاءاللہ عیسیٰ 2 سال نا ہویا آ، اور اس موقع پر دعا کرنا کہ اللہ تعالیٰ اس کی صحت آلی لمبی زندگی دین، اللہ تعالیٰ اس کی نیک اور صالح بنان، اللہ تعالیٰ ہر ایک نے اولاد کی، ہر ایک نے بچے کی نیک اور صالح بنان، اللہ تعالیٰ ہر ایک نے، جنہاں نے گھر اولاد نہیں ہے، اللہ تعالیٰ انہاں کی بھی اولاد دین۔ عیسیٰ نی جیڑی برتھ ڈے ہے، او سیلیبریشن ہوئی ہے اپنے نانی نانا نے گھر اتھے انگلینڈ وچ۔ سو کافی زیادہ مس کیتا آ، کیونکہ لاسٹ ٹائم اساں کٹھے ساں، اس نی پیدائش اتھے ہوئی ہے۔ لاسٹ ایئر جس لے او 1 سال نا ہویا سا، اس لے وی اساں سارا کچھ اتھے ہی کیتا سی۔ تے کوئی نہیں، انشاءاللہ بہت جلد مڑی تے واپس جیڑا اللہ خیر کرن تے کٹھے وی ہوساں۔ کم شم مکن، پھر انشاءاللہ کوئی پلان بنانے آں، پھر انشاءاللہ مڑی تے واپس جیڑا نا کٹھے ہوساں، کیونکہ میں ایزی ہوئی جاساں تے پھر مکی ٹینشن کونی۔ کم ہون تے یقین کرو نہ بندہ کوئی اگے پچھے جانے جوگا ہونا، نہ یقین کرو بندہ کوئی پھرنے تھرنے جوگا تے نہ کوئی گھر اس طریقے نال بہنے کھلنے جوگا، کیونکہ بندہ گھڑی ادھر دوڑو، گھڑی اک چیز پوری کرو، گھڑی دوئی کرو، گھڑی اے ہوئی گیا، گھڑی او ہوئی گیا۔ سو اے جیڑی ٹینشن ہے نا، تساں کی میں دسنا کہ ہن اینڈ ہونے آلی ہے، مکنے آلی ہے۔ اگے میں چلساں، ویڈیو بناساں، ڈرون کوریج کرساں، سارا کچھ تساں کی دساں۔ شاید تساں کی یاد ہوسی، ویڈیو نے وچ اس جگہ پر درخت ہونے سن بڑے بڑے، ٹھیک ہے، او کافی، یقین کرو، اس اساں نے مکان نی جیڑی اے آلی دیوار ہے، بالکل اس نے نال ٹچ سن، اور کافی عرصے سوں جیڑا نا اساں انہاں کی کٹنا چاہنے ساں، پر پھر کہہ کہ انہاں کی بس اج کل، اج کل کرنے نہ اساں کٹی سکے۔ تے پچھلے دناں چ میں ایک درخت جیڑا اس سائیڈ پر سی نا، اس کی میں کٹیا، کیونکہ اس نی بہت بڑی رکاوٹ سی، سارا کچھ اس سائیڈ پر جیڑا نا اس نا آنی کے نال ٹچ سی۔ سو اس کی وی کٹیا آ بالکل منڈے چوں۔ اور ایک سائیڈ پر جیڑا اے آلا درخت ہے نا، اس کی اساں اوپر سوں تے کٹی چھوڑیا آ، بس خالی نیچے رہنا پیا۔ اس کی نیچے کٹساں، پھر اس نی لکڑی جیڑی ہے لکڑ جیڑی ہے او اساں چائی تے فیر ادھر رکھی اوڑساں۔ باقی اس سائیڈ اپر اے جیڑی زمین ہے نا، اس نی اساں بعد وچ کٹائی کرانی ہے، اے وی نیچے کراساں، کیونکہ پانی جیڑا سارا اس سائیڈ اپر جانا ہے تے اے سائیڈ اپر اچی ہے۔ اے کافی جیڑا نا اساں نا کم ہونے سوں بعد اساں نی اے جیڑی بجری ہے نا، اے گئی ہے بچی۔ تھوڑی وی، کم از کم وی نا، اے ترے ٹرالیاں بجری ہوسی۔ سو اساں اس کی اگلیاں دناں چ اے وی گٹھی کرنی ہے، ساری گٹھی کری رکھساں۔ اور اس سائیڈ اپر اے جیڑا ریت ہے، یقین کرو، اے وی سونے نے بھا نے۔ بجری کے تے ریت کے اتنے مہنگے نا، اساں اتھے نی بہت زیادہ مہنگے پے نے۔ انہاں کی وی اساں اجے استعمال ہونا، کوئی تھوڑا استعمال ہوسی، باقی انہاں کی وی گٹھا کرساں، فیر اس کی وی کسے پاسے رکھساں۔ اس سائیڈ اپر اگے جیڑیاں اساں نیاں اٹ جیڑی ہے اس سائیڈ اپر، اے وی کوئی تھوڑی بچی گئی ہے، چلو اگے اے کم آئی جاسی۔ باقی اے چیک کرو، اس باڑی وچ ماشاءاللہ بڑی زبردست جیڑی نا کنک لگی ہے۔ اجے تے چھوٹی ہے نا، جس لے بڑی ہوسی تے بچر شچر مارسی، یقین کرو نا، صحیح زبردست ہوئی جاسی۔ تساں شاید نظر وی اچھنا ہوسی کہ زمین اجے نا نیلی ہے، اسی کل پانی لگا وسا، اس نی نا تکنے ہوسو، اے ساری اجے سجی ہوئی ہے۔ تے مکاناں نی گل کیتی جائے تے اس سائیڈ اپر یقین کرو نا کہ کم جیڑا آ، اے پچھلی سائیڈ اپر سارا کچرا پیا وا، اے پھٹے شٹے چاسن، فیر ادھروں وی صفائی کرنی ہے، اس سائیڈ اپروں وی صفائی کرنی۔ اے اساں نے امبے نا درخت ہے، تے اس نے وی کوئی ٹالے جیڑے سن نا، او ادھر نال ٹچ سن، اساں ادھروں اے سارے جیڑے نے کٹے تاکہ اس نے نال نہ ٹچ ہون۔ باقی اس سائیڈ اپر او اگے جیڑا درخت ہے، او وی امب نا درخت سی، او وی بالکل جیڑا نا وچ سا، انہاں نال سا، اے جیڑی اپر پردی بنتی ہے نا، اس نے نال ٹیکن ہونے سن، فیر اساں اس کی وی نالوں سارا صفائی کیتی ہے، کٹی چھوڑیا تاکہ جیڑا اس کی رکاوٹ نہ بنے۔ اور اس سائیڈ پر چلنے آں اساں اپنے گھر نی جانب۔ ادھر تکی سکنے ہو کہ شٹرنگ وغیرہ ساری کھلی گئی سی، رہنی پئی ہے۔ اے کوئی تھوڑے پھٹے رہنے، اے چاسن تے میکی اتنی ٹینشن ہے کہ کدے چان تے میں کلیئر کراں۔ اساں کل اوپر صفائی کرنے سیاں، اے میں چلساں تساں اگے دساں۔ اے نیچے وی اجے کچرا پیا، ادھر وی کافی زیادہ، یقین کرو، پھٹے ہر چیز۔ پہلے اساں اوپر سو کلیئر کرنا، فیر اساں نیچے آئیساں۔ نیچے تساں میں دساں بعد وچ کہ اے اندراں وچ تھوڑی برابر کرنا، انہیں جیڑی جتھے مٹی پینی ہے او باساں۔ سو اگلا کم ہے، او اگلا اگے چلی دساں۔ باقی اس سائیڈ پر چوہدری خالد صاحب جیڑا نا، تساں کیا کری رہے ہو؟ اچھا، اے صفائی کرنے پے۔ اساں ماشاءاللہ اے جیڑے نا چاچا بھتریا سارے اساں لگنے آں تے بڑی اساں جیڑا کم شم کرنے آں کھلے۔ اس سائیڈ پر جوان لگے ہوئے، اتھا نہ رکھو تکے۔ اس سائیڈ پر اندراں وچ اے حالات سن، اتنی یقین کرو کچرا، مٹی تے ریتا تے اس طریقے نے اندر سارے فل ہوئے ہوئے سن۔ اس سائیڈ پر اگر میں تساں دسنا جلاں، ادھر وی سیم یہی حالات ہن۔ اے پردیاں بنتیاں، اے میں تساں ویڈیو وچ اگے کونی دسیاں ہویاں۔ اے بعد وچ اے انہاں نا کم ہویا ہے۔ اے سیاریاں اس سائیڈ پر تیار ہوئی گیاں، پردیاں بنی چکیاں وا۔ خالی ادھر رہی گیا صفائی کرنے جوگی۔ چھت ہے چیک کرو، ماشاءاللہ بڑے نیٹ اینڈ کلین چھت آئے، بہت ہی زبردست۔ انہاں نے یقین کرو اتنی طاقت ہے نا، جیڑا اساں نیچے اس نے پلاسٹک جیڑی شاپر جیڑا اساں بایا سی نا، اس تو بہت زیادہ اساں کی فائدہ ہویا۔ اگے چلنا میں تساں کی دسنا، اے کل اساں اتھے جیڑی صفائی کری اوڑی سی، اج انہاں جنیاں کی وی میں لایا، آپوں وی نال لگے ہاں۔ اج اساں اس سائیڈ پر صفائی کرنے ہاں۔ اے جتنا وی کچرا ہے نا، اے سارا چاساں، اس طرح اکٹھا کرساں، فیر اسی اساں باساں ریڑھی وچ تے فیر اساں اسی سائیڈ پر سٹساں۔ اس سائیڈ پر وی تکی سکنے ہو، اے سارا کچرا۔ اے چیک کیتا نے، اے باہر ٹوٹلی یقین کرو کہ بہت زیادہ کچرا اکٹھا ہویا۔ اے سارے اکٹھا کری تے فیر کسے پاسے لاساں۔ اے چیک کری سکنے ہو اس سائیڈ پر، اے جیڑی ہے نا پردی، اے وی تیار ہوئی گئی ہے ماشاءاللہ، بہترین۔ تے ادھر ایسن بلاک رکھنا تکیاں۔ آرام نال، آرام نال، اے نہ ہووے ہتھا پر لگی جائے۔ اور اگے چلنے آں اساں۔ اے ہے جی اساں نا بڑا ہال، جس نے تساں چیک کری سکنے ہو۔ پہلے چھت چیک کرو، ماشاءاللہ بہت ہی زبردست چھت بنتی ہے۔ اور نیچے اے رہی گئی ہے شٹرنگ، اے کھولسوں تے فیر پورا اوپر نیچے اک ہوئی جاسی۔ اے صفائی اساں کیتی اس سائیڈ اپر، اس سائیڈ اپر اے کمرہ اساں بالکل صاف کری چکے ہوئے ہاں۔ اے چیک کرو نا، بہترین ہوئی گیا۔ اس طرح تے اگر ادھر اساں چلاں، اے آلا برانڈا آ، چھوٹا برانڈا، اگے ٹیرس ہے۔ سو اے وی کمپلیٹ ہوئی گیا۔ پردی جیڑی ہے اس نی وی میں تساں دسنا۔ اے چیک کرو، ماشاءاللہ بڑی خوبصورت پردی جیڑی ہے نا بنتی ہے، اور ڈیزائن وی اس نا، اس سائیڈ اپر میں تساں دسی ہونا، اے ڈیزائن ہے پردی نا۔ اس سائیڈ اپر پردی نا اس طریقے نا ڈیزائن ہے۔ اصل وچ اس کی لگے آ کالا تیل، سو اے کالخ جیڑی نا تساں نظر اچھنی پئی نا، کالا تیل ہے۔ باقی کچھ اس طریقے نا ڈیزائن ہے۔ اس سائیڈ اپر تساں شاید نظر وی اچھنا ہوسی۔ اصل اتھا سایہ ہے نا، صحیح سمجھ نہیں لگنی۔ باقی اے چیک کرو، اے ماشاءاللہ بہترین ہوئی گیا آ۔ اوپر چیک کرو، اے بڑے کم جیڑے نا اساں نے ہوئے۔ اپر چلساں تساں اے وی دساں، پر نیچے سو جیڑا نا تساں میں ڈیزائن دسی چھوڑنا۔ اے چیک کرو کتنا خوبصورت ڈیزائن بنایا۔ اے سارا کمپلیٹ کیتا۔ اوپر اجے کم جیڑا نا اس سائیڈ اپر اے اجے ہونا پیا اس نے اوپر۔ باقی اے چیک کرو، اے جیڑے نا، اے بنتیاں، دھاراں بنتیاں، گولیا، اے سارا جیڑا نا ڈیزائن اے تیار ہویا ہے۔ اے تکی سکنے ہو، لینٹر سو پہلے اس کی 1 فٹ ہائٹ دتی ہے نے، پھر اس نے اوپر جیڑا نا اے ماشاءاللہ بہترین ڈیزائن بنایا نے۔ اگے مڑی چلنے آں اساں۔ تو یقین کرو، اے چھوٹے چھوٹے کم سن جنہاں کی اساں نا کافی زیادہ ٹائم لگایا۔ اے جیڑے ڈیزائن بنتے، انہاں کی بھی کافی زیادہ ٹائم لگا، پھر انہاں کی فنشنگ کرنا، ہر چیز نا بہت زیادہ ٹائم لگا۔ اے جیڑے اساں نے پچھلے 18، 20 دن گزرے نا، او یقین کرو، اے کم مستری جیڑے نا نال لگے رہے، انہاں اے کمپلیٹ کیتے نالو نال۔ ایک جیڑا اینڈ اوپر کم ہونا نا چھوٹا چھوٹا، اس کی ٹائم لگنا۔ کوئی بھی ڈیزائن والا کم ہے نا، اس کی ٹائم لگنا۔ ویسے سیدھے سیدھے تساں پتہ کم جلدی ہوئی سکنے، پر ڈیزائننگ کم جیڑا اس کی بہت زیادہ وقت چاہینا ہونا۔ باقی تے ادھر تے ساریاں صفائیاں آہستہ آہستہ کمپلیٹ ہونیاں جانیاں، بس رہی گئی ہے اس سائیڈ اپر اے آلی گلی، اس نے وچ اجے اے کوئی پے وے ٹھیکیدار ہوراں نی چیزاں اے چاسن۔ تے اس کمرے وچ تقریباً جیڑا نا اک دفعہ اساں ماری چکے ہاں، باقی اس نے کلیئرلی جھاڑو اجے نہیں مارنا ہویا، او مارنا ہویا۔ باقی اس سائیڈ اپر اجے اے کم آلا سامان ٹکا وا، اے اجے نا اساں کلیئر کرنے۔ اور اس سائیڈ اپر اے جیڑی پردی ہے ماشاءاللہ اے وی کمپلیٹ ہوئی چکی۔ اور کافی بندے پچھنے سن کہ تساں نا اپر جانے نا راہ کیڑا، تساں اپر ممٹی بنائی، کیا بنایا، کوئی سمجھ نہیں لگنی۔ تو انہیں میں تساں دسنا جلاں کہ جیڑی اس سائیڈ اپر، اے تے ویسے نارمل لکڑ آلی بنائی کے نا اپر جانے آستے رکھی ہے۔ اتھا پراپر جیڑی ہے او ہوسی لوہے آلی سیڑھی، اس سائیڈ اپر نیچیاں جاسی اپر، ٹھیک ہے۔ اے جگہ جیڑی ہے نا، اس جگہ پر سیڑھی لگسی، باہر سو ہوسی، اس نی جیڑی اک اپنی لک ہوسی۔ باقی اے چیک کرو، اے کوئی ماشاءاللہ بنتا ہے۔ تو اساں جی ہن کچھ پھٹے جیڑے نا، اے چانے سٹنا اساں اس سائیڈ تو۔ اے چیک کری سکنے ہو تساں کہ اس طرح جیڑا اساں اس ساری مٹی دے قطرے کی کرنا کرنا۔ اے چیز ہے لوہے نی، لوہے نا اک پترا لگے آ، نارمل پچھے سری لگی، تے جیڑا نا اساں اس کی سری۔ اور اک تساں میں ہور چیز دسنا آ، اے صفائیاں کوئی ہن اساں اک ہی دفعہ نہ کر لے، اس تو پہلے کوئی اساں ترے دفعہ صفائی کری رہے ہاں۔ اگر اساں پہلے صفائی نہ کرنے، یقین کرو اتھا اوپر نا کوئی 5، 5 انچی، 4، 4 انچی سیمنٹ جمے آ گئی۔ اک تے اے نا کوئی بھی مستری ہے نا، وہ یقین کرو صفائی اس طریقے نی نہیں کرنا ہے۔ جب تک تساں انہاں کی بار بار، بار بار باسو نا، بس موٹا موٹا مال اپر چاسن، باقی سیمنٹ کچرا سارا اتھے رہسی۔ وہ کیا ہوسی کہ اس چھتا نے اوپر جمع ہونا رہسی تے پکا ہو جاسی۔ بعد وچ او پھر جس لے تساں فرش باسو نا، او پرابلم بننا ہے۔ سو اس کی تساں بالکل صحیح صاف کرنا۔ میں اگلیاں ویڈیو چ لے اس پورے اندراں کی نا پانیاں نال دھوساں، پھر میں تساں دساں کہ کس طرح ہے، اس طرح ہونے چاہیے، ٹھیک ہے۔ سو وقتی اساں اس کی اس طرح اکٹھا کرنا ہے۔ اے دیکھیں، یہ اس طرح جمی جانا، اس کی کسنا پینا۔ نال نال نکے وی لگے ہوئے، نال آپو وی لگی نا، تھوڑا فیر اس طرح جے آپو کم کرنے ہو نا، فیر نکے وی نال کرنے رہنے۔ تے ہن میں انہاں کی وقتی تھوڑا لائی ہے، میں تساں او جیہڑا کرو، میں مڑی اچھنا کیاں، جے میں جلنا آں، اے اس سیڑھی اپر، تساں دسنا نا کہ اے چیک کرو نا، اس نے اپر اساں جانا اپر، اپر چھتا اپر، اپر چلی تساں میں دسنا کہ کیا بنتا تے کیا نہیں بنتا۔ لو جی، فائنلی میں پہنچے ہاں اپر، اور ادھر جیہڑا نا مستری ہور لگے ہوئے، کم ہونا پیا ماشاءاللہ۔ چھت نے اپر چیک کری سکنے ہو کہ کم جیہڑا نا وہ کافی جلدی جلدی ہونا پیا۔ اس سائیڈ اپر اے پہلے نیچے چھتہ سوں بعد جیہڑا نا تقریباً 1.5 فٹ اچی پردی بنتی ہے۔ اے چیک کری سکنے ہو، اے ساری نا پہلے اس نی اتھے چھت ہے تے چھت سوں اس نی 1.5 فٹ ہائٹ ہے۔ اس تو بعد اے چیزاں بنتیاں ہیاں، اے اٹاں نی چنائی کیتی ہے نے، اس نے اپر اے جیہڑیاں چیزاں بنیاں پیاں، اے فیر اس نے اپر لگسن، فیر مزید ڈیزائن بنسی۔ جیہڑی مڈ نے وچ اے جیہڑی جگہ بچنی ہے نا، اس نے وچ گرل لگسی۔ سو او بعد وچ میں تساں دساں جس لے لاساں کہ کیہڑی چیز ہے، کس طریقے نی ہے۔ او اتھے وچ جیہڑی اساں جگہ نا، اے تکو نا، اے جری اساں تورو تور چھوڑی وی، ٹھیک ہے۔ اس کنے وچ جیہڑا نا او ٹکسی، فیر او مضبوط ہوئی جاسی۔ باقی اس طرح تے اے سارے نا ہر کونے پر جتھے جتھے انہاں نی ضرورت سی سو اے اس طرح بنائے نے۔ اس سائیڈ پر واٹر ٹینک اے وی اساں تیار کرائی چھوڑیا، فل بڑے سائز اچ ہے، جتنا اس مکان نی ضرورت ہے نا اس حساب نال اس کی رکھیا ہے کہ اگر چھوٹا وی ہوئے تاں وی فیر پورے گھر اچ نہیں پانی استعمال ہوئی سکنا، اس تو بڑا وی ہوئے تاں فیر فالتو ضرورت نہیں ہے، پر جتنی اساں کی ضرورت سی اتنا اساں اے بڑا واٹر ٹینک بنایا ہے۔ چیک کری سکنے ہو، اوپر اس نے وی لینٹر وغیرہ پئی چکے آ۔ میں تساں اے وی دسی چھوڑنا، اے اس نا لینٹر بائی کمپلیٹ کری چھوڑیا۔ اوپر اس نے نال ہے نا، اے جیہڑا ٹینکی نے اوپر واٹر، جس لے اساں کوئی نیچے صفائی کرنی ہووے ٹینکی نی، سو اساں اک اوپر اس نے دروازہ وی لائی چھوڑیا۔ اے اچھی گیج نا آ، موٹی گیج نا آ، تے اس کی چنگا مضبوط کری تے اساں بنوایا کہ اے فیر ساری زندگی ایہی چلسی۔ سو اے نال ہی اساں رکھیا آ، بعد وچ او فیر اس طریقے نی مضبوطی نہیں ہونی۔ اساں اس کی پہلے نال ہی جس دیہاڑے لینٹر بایا، اسے دن اساں اس کی وچ رکھی چھوڑیا۔ باقی اے چیک کری سکنے ہو، اے چیزاں بنیاں پیاں سیمنٹاں نیاں پڑیاں، ٹھیک ہے۔ اے کس طرح لگسن، کیا ہوسی، اے میں تساں نیکسٹ ولاگ وچ انشاءاللہ دساں۔ اس سائیڈ اپر اے چیک کرو، اے بنتے ہوئے نا، ہاں، سیمنٹاں نیاں اٹاں آخی سکنے ہو، ٹھیک ہے۔ انہاں نا میں تساں کی دسنا کہ اے کیا چیز ہے۔ اے نا، اے بڑا مضبوط ہویا نا، چلو اے چیز ہے، ٹھیک ہے۔ اس نا اے آلا جیہڑا کونا ہے نا، اے سائیڈ، اے ہے گول۔ نارمل اٹ جیہڑی ہونی نا، او چورس ہونی ہے، ہر پاسوں، ہر کونا ہونا، بٹ اس نا اے سائیڈ اپروں اے گول ہے، اے سپیشل ہے۔ سو اے وی بنتیاں کوئی تقریباً 300 سوں زیادہ ہوسن۔ تے اس سائیڈ اپر جا تکنے ہو، اس سائیڈ اپر اے کم ہونا پیا۔ اے بنی رہیاں ادھر ہور مزید اوپر رکھنے واسطے، اے وی پڑیاں بنیاں پیاں۔ سو پہلے نیچے اس سائیڈ اپر جیہڑیاں چھوٹیاں ہیاں او لگسن، فیر اے آلے لگسن، اور تھرڈ اپر جیہڑا نا اے جائی کے لگسن۔ اے جتنے وی پائے نا اے بنتے وے۔ سو انہاں نی ہائٹ کافی زیادہ ہوئی جانی ہے، کم از کم انہاں اے اتھے 4.5 فٹ اس نی ہائٹ بننی ہے چھتہ سوں۔ باقی اک تساں میں ہور چیز وی دسنا جلاں کہ چھت نے نال اس سائیڈ اپر تساں تکنے ہوسو کہ اے اساں نالے نالے نال جتنی وی جگہ ہی ہے نا، اس کی تھوڑا تھوڑا سا ٹیپر کیتا۔ نال اساں بجری اس کی بائی وی ہے۔ اس نا ریزن میں تساں دسنا جلاں، کافی بندے اے کم نہیں کرانے، جس نی وجہ سوں جسلے تساں نی پردی اور لینٹر نا جیہڑا جوڑ ہونا نا، اتھوں پانی نیچے سیم دین لگی پینا، بعد وچ رنگ ٹہنا، پلستر ٹہنا، خراب ہوئی جانا۔ اے کرائی چھوڑسو تساں، اے آلا جیہڑا کم ہے نا، ٹھیک ہے، اے بہت ضروری ہے اور ہر صورت وچ کرانا چاہیے۔ اگر تساں چھت نے اوپر چپس باسو یا ماربل لانے ہو، زیادہ بہتر چپس ہونی ہے، ماربل اچھا نہیں ہونا چھت اپر لانے واسطے۔ ویسے بندے روٹین وچ نا تھوڑا کم کہہ کرنے کہ آخنے چلو ماربل لوائی چھوڑنے آں۔ ماربل کدے وی نہیں لوانا چاہیے۔ اگر چھت نے اوپر تساں خرچہ کرنے ہو تو پھر چپس لواؤ۔ ٹھیک ہے، تھوڑے بڑے بڑے خانے بنوائی کنو، اوپر ڈیزائن نہ بنواؤ، نارملی تساں بڑے بڑے خانے بنوائی، اس نے وچ تساں چپس بانی ہے صحیح کری کے، ٹھیک ہے۔ چپس نا اے ہونا کہ ایک تو اس نے تریڑ نہیں اچھنی، دوسرا اس نی مضبوطی اچھی ہو جانی ہے۔ تے تیسرا اے ہے کہ اگر تساں اے آلا کم کرایا نا، اے جیڑا نا، پھر تساں اگر 10 سال، 15 سال نو وی تساں اوپر چپس باؤ نا، کوئی اگر پانی اگر تساں چھتاں پر نہیں کھلنا، پانی سارا نکل جانا نا، پھر پرابلم اتنی بڑی نہیں ہے۔ اگر تساں نے چھتاں پر پانی کھلنا آیا، تے پھر رکاوٹ بنسی تساں کی، کہ تساں نے چھتاں نا سیمنٹ وی ٹیسی، جیڑا پلستر اگر تساں بالفرض کرانے ہو، او وی خراب ہوسی، رنگ وی ٹیسی۔ سو اے چیزاں جیڑیاں نا پہلے دماغ وچ رکھی تے کم کرانا چاہینا کہ بعد وچ پھر روز روز نے کم نہیں ہونے۔ ہن اساں وقتی جیڑی اے چیز کرائی چھوڑی ہے نا، اے اساں ہن 10 سال، 15 سال اساں اس نے اوپر کوئی چپس نہ وی بانا، پھر وی اساں کی مسئلہ کونی، کیونکہ باقی اساں نے چھتاں پر پانی نہیں کھلنا۔ ایک دو جگہ ایسیاں ہے سن پرنالیاں نے کول جتھوں نیچا پانی نکلنا، سو اساں اس کی تھوڑی کٹائی کری کے نا، اس کی تھوڑا ڈال دئی چھوڑی ہے کہ پانی سارا رکاوٹ نہ بنے، سو پانی سارا نکلی جائے۔ تے اے چیزاں ہونیاں نے بیسک چیزاں جیڑیاں اساں بندیاں کی نہیں پتہ ہونیاں۔ مستری حضرات تساں کی کدے بان نہیں لگے، کیونکہ او اپنا فائدہ سوچنے۔ سو اے تساں کی خود جیڑا نا انہاں چیزاں نا علم، بیسک چیزاں ہی، انہاں نا علم ہونا ضروری ہے۔ اے چیک کرو، ماشاءاللہ ہن گھرے نے چھت اپروں نا اگے پیچھے نا بڑا ہی خوبصورت دور دور تک صحیح کلیئر نظر اچھنا۔ ہن آہستہ آہستہ اے اوپر جتنا کچرا سا، پہلے میں آلریڈی ادھر وی اے چیک کرو نا، اے گٹھا کیتا سا، صفائی کیتی سی۔ تے بقایا ہن اے جیڑا کم ہونا پیا، اے کمپلیٹ ہوسی۔ اس سائیڈ اپر اے جتنے شٹرنگ نے پھٹے، جو وی کچرا، اے سارا اپروں چاساں، لاساں، بالکل چھت کی اساں نیٹ اینڈ کلین کری اوڑساں، صفائی کری اوڑساں، اپر پانی وغیرہ رکے نا۔ اس سائیڈ اپر تھوڑا جہا پانی جیڑا نا اس جگہ پر رکنا سی۔ سو اساں اسی کیا کیتا کہ اتھوں اساں تھوڑی کٹائی کیتی ہے۔ کٹائی کری جیڑا نیچے پیپ جانا نا، اس سائیڈ اپر پانی نیچے آلا، اساں اسی کٹائی کری اس طریقے نال کہ سارا پانی جیڑا نا اتھے رکے نا۔ اگر اس جگہ پر پانی رکنا رہا 1 سال، 2 سال، شاید رکاوٹ نہیں ہون لگی، پر شاید 3-4 سال جتھے پرانا ہوسی نا تو پھر او خراب ہونا سٹارٹ ہوئی جانا۔ اس مارے ہن کوئی مسئلہ نہیں، ہن اے پانی سارا آٹومیٹکلی نکلی جانا۔ لو جی، ہن ٹائم آئی گیا میں کچھ بنانا ڈرون شاٹ، کیونکہ سورج صحیح مطلب اوپر ہے اور اس ٹائم نال جیڑا ڈرون شاٹ بنسن نا تھوڑے بہتر ہوسن۔ پھر تکو تساں ڈرون شاٹ، ملنے آں ڈرون شاٹ سوں بعد۔ پردیس گیوں، پردیسی ہویوں، تیریاں نت وطناں تے لوڑاں۔ کملی کر کے چھڈ گیوں مائی، بیٹھی ککھ گلیاں دے رولاں۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ وے ماہیا، مل بیٹھی آں۔ بالکل جناب، تساں ڈرون شاٹ تکے تے اس ٹائم میں موجود ہاں چھت نے اوپر، جیہڑا اساں واٹر ٹینک بنایا، اس واٹر ٹینک نے اوپر۔ تکی سکنے ہو، کافی زیادہ ہائٹ ہے اور سورج سدھا اکھیوں پر لگنا، اکھاں ہی نہیں کھلیاں۔ تے یقین کرو، اتھوں جیہڑا نا اگے پچھے بڑا ہی خوبصورت نظر اچھنا۔ اساں نے اس مکان نے چھت اپروں نی بہت ہی دور دور تک بڑا سوہنا نظر اچھنا۔ اج موسم ہی تکنے ہوسو کہ جس طرح سردیاں نا موسم ہے، اے سیزن آ نا، اس طرح موسم اج زیادہ کلیئر ہے۔ ویسے عام روٹین اچ نا بعض دفعہ ایاں فوگی جا موسم ہونا، اگے پچھے دھند ہونی، اس طریقے نال صحیح نظر نہیں اچھنا۔ تے اج یقین کرو، اپر چھوچ نا ایریا جیہڑا نا، اپر بڈیری ہوئی گیا، کھتراس ہوئی گیا، ادھر بلاول نا اپر نکا، اے دور دور تک اتھوں اساں کی پرینی نا ایریا نظر اچھنا، اور پرینی نے برابر ایک پچھلی سائیڈ میں تساں دسنا۔ اے جیہڑا علاقہ سامنے نظر اچھنا پیا نا، اے اس جگہ پر، سوری، میری فنگر ہی نہیں وچ اچھنی پئی۔ اے جیہڑی جگہ نظر اچھنی ہے نا، اے پرینی نا ایریا، اس نے برابر پچھے ایک پہاڑی ہے کافی بڑی، او تھوڑا جا موسم جیہڑا نا صحیح کلیئر ہووے نا، تے صحیح نظر اچھنی ہونی ہے۔ اتھے پچھے ایک پہاڑی ہے، او کجلاں نی نکا ہووے، اتھوں صحیح مطلب او وی نظر اچھنا ہونا آ۔ تے ماشاءاللہ تکی سکنے ہو، کیا ہی خوبصورتی ہے، پیارا پیارا موسم ہے۔ ادھر نیچے اس مستری ہوراں شروع کری کندا، او گولا لانا، او لاسن، پھر انشاءاللہ میں جلے کلیئر ہوسی نا، نیکسٹ ولاگ وچ پھر میں انشاءاللہ تساں کی دساں کہ اے جیہڑیاں چیزاں بنائیاں نے نا، اے جتنیاں وی، اے لاسن، پھر اس تو بعد مکمل جلے ہونا جیسی میں تساں کی پھر نال نال انشاءاللہ ولاگ دساں۔ اج نا ولاگ ساڑا اتھا ہی اینڈ کرنے آں، کیونکہ کافی لمبا ہوئی چکیا آ۔ نیکسٹ ولاگ وچ انشاءاللہ تساں کی ملساں۔ دعا ہی اللہ تعالیٰ تساں کی شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین، جتنے تساں نے دکھ درد تکلیفاں آں، اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ ملساں ایک نئی ویڈیو وچ، تب تک میکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔